بقيتانان مرحينا يسكرسوس تفتخم كبرات قدسان حزب أملاخ سلام نعقدكم يخون لما عنتي حزلكم قريبا زلخو أمانغو امناتن حقن زلو وهداتن سممعنا حبيرنا خنصنع مسرت قال أملاخ نزي زقل صلنا كل جزيه كمتي نلمنو هياو زخونه منفس قدسيو أبزي زلنا أوان بزحات سبات حقي أيدلن امنات راح يدبل الله قال سبات كا بحقي إنا ندحن بجبري سيركينا ندحن زورخ على ما زين كل تجافات زياتنا مسرت مصحف قدس تصبت تصغيرنا رأينا ما زيابير قلصلنا زيابير كبرحنا مجمريا بصلاتنا بأملاخ قربيه قويتا نمسكنك نبارخك لنا بزمودة زمن زي نقالكا تتجحلو سلازلخا نقالكا أب كل بوتا نخسبخ تقبر سلازلخا وأبو نمسكنك لنا حجخا نعين حواتين إذا قدس سخونك قال إنه قلت صلنان أبرحلنا نقراتنا كل سحلفو بسمودة يسوع كريستوس آمين كبرات أحوات بزعبازي ناي امنتن حقن دلو امونغو خلتيو وحدت مسرت مصحف قدس كنرينا كل جزء حقي كبحال كله ابزلنا اوان كم صلائي كم صور كم بارنت كمرعوتيو زوسد ነገር ግን ኣብ መጽሐፍ ቅዱስ ጥልቅ ኢልና ከነጽንዖ ከለና ግን በአንጻሩ ምዃኑ ኢና ንርኢ እሞ ሕጊ ክበሃል ከሎ ኣብ መጽሐፍ ቅዱስ እንታይ እዩ ሕጊ መጀመርያ ናይ ሕጊ ባህርያት ወይ ከዓ ናይ ሕጊ ንምንታይ እግዚአብሔር ኣምላኽ ንዓይን ዓኻትኩምን ሕጊ ሂብና እግዚአብሔር ኣብ ኤደን ገነት መጀመርያ ንኣዳም ንሔዋንሲ ሕጊ ሂብዎ እቲ ሕጊ ምስ ኣፍረሱኻ ሽዑንካ እቲ ናይ ገንሸል ኣደቦ ክዳን ከም ዝኸደኖም ኢና እንርኢ ማለት እዩ እሞ ሕጊ መጀመርያ ናይ ሕጊ ባህሪ እንታይ እዩ እንተዳልና ኣብ ሮሜ ምዕራፍ ሮሜ 7 ፍቅዲ 12 ከምዚ ይብል እምበኣር እቲ ሕጊ ቅዱስ እዩ እቲ ትእዛዙን ቅዱስን ጻድቕን ሰናይን ስለዚ ከምቲ ሰባት ዝብልዎ ከምቲ ሰባት ዝርድእዎ ዘይኮነሲ እንታይ ሒዝና ኣለና ሕጂ ሕጊ እንታይ እዩ ቅዱስ እዩ እቲ ትእዛዙን ጻድቕን ሰናይን ይልወሎ ድሓር ኣብ ፍቅዲ 13 ኻ ሮሜ 7:13 ኻ ኣብታ ትሕቲኣ ዘላ እንታይ ይልወሎ እቲ ሰናይ ዳ እዩ ንዓይ ሞት ዝኾነኒ ያ ኣይፋሉን ሓጢኣት ዳ እዩ ሞት ዝኾነን እምበር ሓጢኣት በቲ ሰናይ ገይሩ ሞት ካብ ዘምፅእ ሓጢኣት ምዃኑ ምእንቲ ክግለጽ ሓጢኣት ብትእዛዝ ገይሩ ኣዝዩ ሓጢኣት ክኸውን ሕጂ እቲ ሓጢኣት ምእንቲ ክግለጽ እንታይ የድሊ ሕጊ የድሊ ማለት እዩ ሕጂ እቲ ሕጊ ካልእ ባህሪ ናይ ሕጊ እንታይ እዩ እንድሕር ኢልና ባህሪ ናይ ሕጊ እንታይ እንተዳልና መስትያት እዩ ስለዚ እቲ ሕጊ ንዓይ ንዓኻትኩምን ከድሕነና ኣይክእልቲ ቀንዲ ሕመረት ናይ መጽሓፍ ቅዱስ ኣስተምህሮ እንታይ እዩ እንተዳልና ብዛዕባ እምነትን ሕግን እዩ ብዛዕባ ዘን ክልተ እዚአን ብጣዕሚ ትኩረት ገይሩ እዩ ዝዛረብ ሰይጣን ግን ነዚ ክልተዩ ተዋሃይዱ ዝኸይድ ሕንፍሽፍሽ ንምእታው ገለ ሰባት ሕጊ ኣየድልን ይብሉ ገለ ሰባት ካ እምነት ኣየድልን እዩ ብግብሪ ሕጊ ኢና ንጸድቕ ድብሉኻ ኣለዉ ክልተ ዓይነት ክርስቲያናት እዮም ዘለዉ እሞ ነዚ ክንፈልጥ ብጣዕሚ ወሳንነት እዩ ንዓይ ንዓኻትኩም ንህይወትና ካልእ ናይ ሕጊ ባህርያት እንታይ እዩ ንዓይ ንዓኻትኩም ዝጠቕመና እንተዳኢልና ሮሜ 3:20 ክንከይድና ካልእ ናይ ሕጊ ጥቕምኻ እንታይ ኣሎ ናብ ክርስቶስ እዩ ዝመርሕ መጀመርያ ሓጢኣትካ እንታይ ገብረካ የፍልጠካ ሓጢኣትካ የፍልጠካ እስኪ ንራዮ ሕግስ ሓጢኣት እዩ ዘፍልጥ ይልወሎ ኣበይ ኣብ ሮሜ 3:20 ዘንብብ ዘለኹ ሕጊ ሓጢኣት እዩ ዘፍልጥ እሞ ስለዚ ስጋ ዝለበሰ ኩሉ ኣብ ቅድሚኡ ብግብሪ ሕጊ ዝጸድቕ የልቦን 4 ነጥብ ገይርላ ስለዚ ብግብሪ ሕጊ ዝጸድቕ ዋላ ሓደ ሰብ የለን እቲ ሕጊ ቅዱስ እዩ እቲ ሕጊ ጻድቕ እዩ እቲ ሕጊ ሰናይ እዩ ይልወሎ እንደገናኻ ሕግስ ሓጢኣት እዩ ዘፍልጥ ይልወሎ ደግሞልኩም ሕጊ ሓጢኣት እዩ ዘፍልጥ እሞ ስለዚ ስጋ ዝለበሰ ኩሉ ኣብ ቅድሚኡ ብግብሪ ሕጊ ዝጸድቕ የልቦን ስለዚ መስትያት ከም መስትያት እዩ ማለት እዩ ኩሉ ግዜ መስትያት እንታይ የሪኤካ እንድሕር ኢልና ኣብ ገጽና ዘሎ ድኾነ ነገር ጸለሎ ድዩ
كال نجردو انتا يرئينا دخوانا رسحات ديو دخوانا ساقم تدا حالينا يرئينا مالتي ازي ناي حق بحريات كا حاتيات يزفلتك حاتيات يزفلتك كينوزي ولا حنت نعانا كدحننا ويكا كصدق نايكل حنت مستيات كمزيا غيريري ان لخو اجي اذا مستيات زيا ابز غصاي زلو زخونه نجر اصرينين دحريليا كتصريني ايتخلنا كال انتاي طقم ناي حق انت راينا ناب كريستوس يمرحكا نبلالنا اجي ناب كريستوس يمرحكا كم موجزيت كوينو ناب يسوس كريستوس يمرحكا كم يغيريو ناب كريستوس يمرحكا انت راينا كل جزء نفس وكبسب ناب حقي كتقمت كله اتي حقي يخسكاي اسخا بدلنياها نسخا حاتياتنياها نسخا كمز غيركالها اموت مفتح دا انتاي يدمص حجي نحنا بجزا راسنا بجزا حيلنا كم زي نصدق اتي حقي نعين عهاتكم انتاي ممهري سلازي نابي يبصحنا انت اينا ناب كريستوس يبصحنا نابنت كنغركم اندحر حقي مسيات خوينو نتمسيات كره خلخ دخونه ነገር ابز اندحر حاليني ولا اتمسيات دا اي زارمبر انتي مالتيو كيد تحاصب يزبلكا كيد تحاصب لك مالتيو سلازي لك كومخا اتحقي كل جزء بدلنيا مخانا يزخصنا حاتيات غيركا بدل غيركا بلنا مالس كي ابغلاتيا سلسته 24 نكيد كلنا او انتي زنغرنا سلسته 24 سلازخا بامنت من انت خنصدقسي ناب كريستوس كبصحنا تحقي قصعينا خونه موغزي ممهرنا كونه ማለት لك خمزي نهصانات نابيت تمرت خطبصحهم كلها حيسكايم يخات خيل يكونن حيسكايم مسكدكا ساعتا افدغه تبصحهم ማለት لك ازي حجزخا نعين عخاتكم كم مراحي مالتي كم ممهر مالتي مو نبي يبصحنا انت دايلنا مسرتات اسيا سلازخا بامنت من تنصدقسي ناب كريستوس كبصحنا اتحقي قصعينا خونه موغزيت كونه ممهرنا كونه يزبل دلو مالتي مو حقي نابتي كدحننا زخل انكو مراحي كم زبصحنا كابزي كنددا نخيلنا مالتي سلازي قدا امنت كنتايو جينا امنت كنمصينا حقي انتاي بحري حزنا لنا حرق قدوس سناي صادق الولو ابرومي شوعات 10 تخلتهم دنبمنا بتخالاي كا حقي حاتيات يزفلت الولو رومي 3 كم زنبمنا اتا سالسيتخا حقي موغزي ويكا ممهر نابتي كريستوس زبصحنا مخانوها ابغلاتيا 3 رينا لنا مالتي فدي 24 حجها قدنا امنت انتاي جك رينا نناتهم قدا رينا مو دحاركا ناي كلتيوم زرخبهم منقدتاتكا كنرينا قدا امنت كانتاي انت راينا امنت كل جزء بيسوس كريستوس كم نتصدق يو زنغرنا اب افيسون كلت شمنته كننبب كلنا امنت اب يسوس كريستوس زلنا توكلتي اب كريستوس زلنا امنت نسو ايو زدحننا قدم يلنا كم زبلنا حقي ندخوانا يكون سب بحق تصدق ولا حدا سب يلن يلو رومي 3 4 نت وغير لي حجي ناب افيسون كنكيد كلنا اب افيسون كلت فقدي شمنتن شعاتن كننبب كلنا انتهي بلنا حدا كو خي مكحسي بلنا حدا كو خي مكحسي كاب جبري ايكونن مو بامنت بصقايكم زدحنكم ازخا وهبت املاخ ينبر كبخاتكم ايكونن ابزار بعتنا تغير الله حجي يسما مع الله افتالاي رومي 3 زنببنا حدا كو بجبر حق صدق يلون يلولو افيسون كلت شمنتخا كاب جبري ايكونن
بأمنت بتسقايكم زدحنكم إذا خا وهبت أملاخ أيو زي حجي ناب يسوس كريستوس يزمرحنا يسوس كريستوس لمنتاي أمسكال وعيدو سب جبر زدحن تزغون نيرو سب حجز زد صدق تزغون نيرو يسوس كريستوس ناب زمدرزي ممصا أي مدلين نيرو نمنتاي كريستوس كم جنشل كوينو سلاين سلاحاتكمن بجا حليفلنا مالتي اتواغا كنكفلو سلازين خيل اتحقي بعلاتنا كنتغبرو سلازين خيل بدلنيات مخانا سلاز فردنا سلاز خسسنا نايتي كسي ناي حقي كخفل واغا كخفل ايو كريستوس نابزا مدرزيا مصي مالتي سلازي بحارنت بأمنت كنتصدق كلنا كابت حقي زاززو نايموت فردي حارا نوص علينا مالتي سلازي آدم حاتيات مسجبره سلازي انتاي وريدو مالتي موت قبل عليسي موت ينصالالنا كابزيا مستبلع معالتي انت هتكونيها موت كتموت يخيلوا سلازي تحق انتاي قبرلو يخصلو يفردلو كابزي ناي كسي ناي فردي حقي حارا خوص كريستوس ناي قدن نابزا مدرزيا كمص تغيرو مالتي دحر اتي نحنا كنفديز قبانا موت يسوس كريستوس بعلو بمسكامو كابتي فردي ناي حارا ناي كريستوس حارا وصينالو مالتي سلازي امنتنا تحقي كم نصنعوها يقبر مالتي حجي ابزخا رومي سلسته مبزحتو اب رومين يعقوبن كننبب كلنا بزعبا امنتن حقن اتوكيرو دزارب ابرومين يعقوبني اسكي رومي سلسته 31 اسكن نخيل حجيت امنت نتحقي مصاررتو زي كونسي كصنعو يزقبر امنت مالت كل غزي نتي تسفا زغبره ነገር رغص مغبار مالت ስለዚህ ቲ ተስፋ ዝተገበረ ነገር ንዑ ምእማን ካብ ኮነ እቲ እምነት ነቲ ሕጊ ንኽድልድል እዩ ዝገብሮ ሮሜ 3:31 ከነንብቢና ኣብዝኻ ከምዚ ይብለና እምበኣርሲ ንሕግዶ ብእምነት ነፍርሶ ኣሎና ይብለና እምበኣርሲ ንሕግዶ ብእምነት ነፍርሶ ምክንያቱ እቲ ሕጊ እንድሕር ደየድሕነና ኮይኑ ደየፅድቐና እንታ ደኣ ኮይኑ በቲ እምነት ጌርና ደሞ ነቲ ሕጊ ነፍርሶ ይብል ኣሎ ድሓር ያ ኣይፋሉን ኢሉ ማለት ያ ኣይፋሉን ንሕጊ ስባ ነደልድሎ ደኣ ኣሎና ንሕጊ ስባ ነደልድሎ ደኣ ኣሎና ብእምነት ኢና ነደልድሎ ነቲ ሕጊ ብእምነት ኢና ከነደልድሎ ንኽእል ማለት እዩ ካልኸ ሮሜ 6:15 ስለዚ ኣብዝኻ ንኽልት እንታይ ጠሚሩሎ እታ እምነት ነቲ ሕጊ ንኽድልድል እያ ትገብሮ ነደልድሎ ደኣ ኣለና እምበር ኣይነፍርሶና ሞ እምነት ክበሃል ከሎ ነቲ ሕጊ ይድግፎ የደልድሎ ደኣ እምበር ኣይፃረሮን እዩ ካብዛ ጥቕስ እዚኣ ዝተረዳእና ካልኸ ሓበሬታ እንታይ ኣለና ንዝብል ሕቶ ኣብ ሮሜ 6:15 ክንከይድና ሮሜ 6:15 ከነንብብ ከለናኻ ከምዚ ይብል እንታይ ከንበል ይብል እንታይ ከንበል تحت ጸጋምበር تحت ሕጊ ካብ ዘይኮናስ ሓጢአት ዶ ንግበር ያ ኣይፋሉን ባርከ እንታይ ክንብል تحت ጸጋምበር تحت ሕጊ ካብ ዘይኮና ንሕና تحت ሕጊ ይኮና تحت ሕጊ ምዃን ማለት بيسوس كريستوس زي مؤمن تحقي كل جزء يخسك كله مالك تحت تصقى تداخوين كاجين بيسوس كريستوس مستأمن تصقى قبل عليها يخون نتحقي نخته تقبره ايو زحق زكا حجي اتا مسرح كنفلت ازقبعنا انا يخنقركم تاي مسيلكم مجمريا نحنا اب تحت حقينا وديغنا حقي كساسينا خوينو حقي فرادينا خوينو حق بالعلينا خوينو كمز غيركا يلو خسنا ني دحارت حقي حطياتنا بدلنا مسفلطنا بغزا رسناخا كنصدق كم زي نخيل مس نغرنا انتي غيرنا ناب كريستوس مصينا مالتي حقزنا يسوس كاين موت مخنياتو حقي فريدنا الله حقي كتموت يخايبلنا الله سلازي غويتا يسوس ردانا إلنا
نابي مصينا لنا ناب كريستوس مصينا لنا مالتي كريستوس كا اتز جبرنا بدل بعلو بمسكام السطرح يكونن بعلو بمسكام اندغنا خا بحيل منفس قدوس تدريخنا اتحقي تغباراوي نخون اب هيوتنا حيلي يهبنا دم يسوع كريستوس حجي كلته سرح الله دم يسوع كريستوس انتاي نتي زنبرنا حاتيات دمسيسو اندغنا حاتيات كينغبر يحجزنا حتى زي مغبار تاي مالتي حتى زي مغبار تاي مالتي اب قدما يوحنس معرف 3 فقد 4 رايو حاتيات مالت مفراس حقي مالت يلولو سلازي كريستوس مستقبلنا اتحقي اب هيوتين اب هيوتكم تغباراوي نخون صقا يلينا منفس قدوس يلينا ازخا رومي شومنت خنكينا صبو غيرو ابريهلنا لو اتحقي بخميو اب هيوتين اب هيوتكم تغباراو دخون رومي شومنت فقد 3 نحقي بسقا سلازي دخمه رايو حجي سولا حقي بسقا سلازي دخمه كغبرو زي كونلس املاخ نودو بمثل حاتياتنيان سغان كم مسواتي حاتيات ليخونتي حاتيات بسغون تاي غبرو كوننو يبلنا ابانا بمنفس بر بسغا ابزين مالالس اتدليت حقي كم خوينو كمالاي حجر ايوا مسرح رايوا سلازي يسوع كريستوس مستقبلنا صقا نقبل منفس قدوس ابانا يحضر سلازي يبلنا تفقدي 4 رومي شمنت فقد 4 ابانا بمنفس بر بسقا ابزين مالالس اتدليت حقي كم خوينو تخوني كمالا يبلنا مالتي كمالاي سلازي انت يخون الله مالتي اتحقي تغباراو خون تدا خوينو ناي قدن كريستوس يلينا مالتي زي كريستوس حقي املاخ كخبر ايكالني معناتو تحقي منفساوي ولا تحقي قدوس تحقي صادق تحقي سناي من كخغبر خلام منزرا قدوسن سناي نحنا حاتيتنيا سلازي ابتانا روميكو تحقي بسغا سلازي دخمه يلول كغبر زي كونولس እግዚአብሔር ንወዱ ኢየሱስ ክርስቶስ ሊኹ ነተሐጢያት ብስጉ ኮኖኖ በዝናተይናትኩም ስጋ ኮኖኖ ማለት ስለዚህ ደው አቢልዎ ከምቲ ክርስቶስ ደው ዘበሎ አባይና በኻትኩም ሐጢያት ከይነግስካ እንታይ ገብሮ ደው ይብሎ ማለት እዩ ናይ ሐቀኛ እምነት ፍረ ምእዛዝ ናይ ሐቀኛ እምነት ፍሪው ምእዛዝ እምነት አሎን ዝብል ክእዘዝ አሎ بزي مئزاز فرا ولا حنتي كركب አይከልኒ ሲሉ ንፋስ ኮይኒ ይተርፍ ማለት ትርጉም ይብሉን እስኪ ያዕቆብ 2:26 ንራዮ ናይ ሐቀኛ እምነት ምእዛዝ እንታይ ፍረ ናይ እምነት እዩ ኣብ ያዕቆብ 2:26 ከነንብብ ከለና ያዕቆብ 2:26 كم زيبل كم خارهاب اتا امنزرا نتوم لوخات مستقبلتهم بخال من قدي مساوصاتهم بجبردو اي صدقاتن مبارس كسغا بزي منفس موتي كم زخونت كم وين امنت بزي جبري موتي ابلنا له معناته جناي كلت يوم هدتينا حجي نردلنا بجبردو اي صدقاتن يوا تجبري زغبرتو رهاب تاي سلازو خونتا سلازا امنتا مجمريا امنت يزمص كي امنكا غبري كمص ايكل رهاب مجمريا امينا فارها እግዚአብሔር حديروا سلازي نتزا امنتو بغبري اسنياتو اتغبري خمن يدغفوا انت دالنا حيل منفس قدوس حجوين نمكحالو ነገር የለን ابزوين تمكحت زبحال የለን انا ግብር ሰናይ ተገበርኩ ሕግን ተሐለኹ ብርሰይ በኃይለይ አይኮንኩን ምክንያቱ ሮሜ 8:4 አባና በመንፈስ ምስ እንማላለስ እትድለት ሕጊ ኮሙ ኮይኑ ክማላ ኢልዋ በመንፈስ ቅዱስ ኃይል ደአምበር ብናተይ ክእለት አይኮነን
ስለዚህ ሕጊ እንተሓለኹ ወላ ሓንቲ ዝምክሓሉ ነገር የብለይ ብሓይለይ ዘይኮነስ ብፀጋ ኣምላኽ ብደም ኢየሱስ ክርስቶስ ዝሞተለይ ብኡ ገይረ ሕጊ ይሕሉ ከም ዘለኹ ካብዚ ክርዳእ ይኽእል እየ እሞ እምነት ብዘይ ግብሪ እንታይ ኢልዋሎ ምውትያ ግብሪ ኣየድልን ንዝብሉ ክርስቲያና ምእዛዝ ኣየድልን ንዝብሉ ክርስቲያናት እምነቶም ኮንቱ ምዃና እዩ መፅሓፍ ቅዱስ ዝገልፀልና ስለዚ ናብ ምእዛዝ ዘይመርሕ ዓይነት እምነት ሓደገኛ እዩ ብጣዕሚ ሓደገኛ እዩ ሰይጣን ክንእዘዝ ኣይደልየና ታይዳ እምነት ኣለኒ ናፃ ንኽትከውን ንሕና ክርስቶስ ካብ ሓጢኣት እዩ ሓራ ኣውፂና ዳኣ እምበር ካብ ሕጊ ምሕላው ኣይኮነን ሓራ ኣውፂና ፀጋ እግዚአብሔር ኣምላኽ ሓጢኣት ክንገብር ላይሰንስ ኣይሂበናን እዩ ፀጋ እግዚአብሔር ኣምላኽ ሕጊ ክነፍርስ ፍቃድ ኣይሂበናን እዩ ያ ኣይፋልናን ኮይሉ ማለት እዩ ሕና ብእምነት ፀደቕና ሓጢኣት ዶ ንግበር ያ ኣይፋልናን ኢሉ ሐዋርያ ጳውሎስ ሕጂ ካልእ ወንጌል ዮሐንስ 14:15 ተፍቅሩ እንተኾንኩም ትእዛዛት ይሓሉ እሞ ፍቅርን እምነትን ብሓደ ሓቀይ ንሕና ንኢየሱስ ክርስቶስ ነፍቅሮ እንተዳ ኮይና ትእዛዛቱ ክንሕሉ ኣለና ተፍቅሩ እንተኾንኩም እንታይ ግበሩ ትእዛዛተይ ሓሉ ይብለና ኣብ ቀዳማይ ዮሐንስ 5 ፍቅሪ 3 ፍቅሪ ኣምላኽ ትእዛዛቱ ምሕላው ይልወሎ ፍቅሪ ኣምላኽ ትእዛዛቱ ምሕላው እሞ እቲ ትእዛዛቱ እውን ኣይከቢድን እዩ ብለና ማለት ስለዚ ፍቅሪ ንኣምላኽ ትእዛዛቱ ምሕላው እዩ እሞ ፍቅርን እምነትን ከዓ ክልቲአን ኣይፈላለያንን እምነት ተዳሃልዩ ፍቅሪ ኣሎ ፍቅሪ ተዳሃልዩኻ እምነት ኣሎ ናይ ፍቅሪ መግለፂ እንታይ እዩ ምእዛዝ እዩ ናይ እምነት ፍረኻ ምእዛዝ እዩ ንክልቲአን ዘራኽበን ነገር እንታይ ኣሎ እንተዳኢልኩም ንእምነትን ንፍቅርን ምእዛዝ እዩ ምእዛዝ ናይ እምነት ውፅኢት ናይ እምነት ፍረ እዩ ምእዛዝ ከዓ ፍቅሪ እዩ እተፍቅሮ እንተኾንካ ንሓደ ሰብ ትእዘዞ እስኪ ካልእ ኸ እንታይ ይብለና ኣብነት ገይሩ ካብ ናይ ኣቦና አብርሃም ኣብ ዕብራውያን 11:8 ኸ እንታይ ይብለና ኣብዝኻ ካብ ናይ አብርሃም ንመሃሮ ነገራት ኣሎ እሱ ኸ እንታይ ይብለና አብርሃም ናብቲ ንርስቲ ክቕበሎ እተኣመመሉ ስፍራ ክመፅእ ምስ ተፀውዐ ብእምነት ኣይገበረ ተኣዘዘ ይብለና ብእምነት ተኣዘዘ ናበይ ከም ዝኸይድ ከይፈለጠውን ወፀ ብእምነት ተኣዘዘ ትብላላ እዚ ወላብቲ ሮሜ ምዕራፍ 1 እውን ምእዛዝ እምነት ክንተክል ሐዋርያትን ተቀበልና ኢሉ ሐዋርያ ጳውሎስ ኣብ ኩሉ ቦታሲ ምእዛዝ እምነት ክንተክል ታ እምነት እንታይ ኣለዋ ምእዛዝ ኣለዋ ሞ መጀመርያ ንአብርሃም እንታይ መፂዎ ምእዛዝ ተኣዘዝ ውፃእ ዝብል ሕራ ኢሉኻ ብእምነት ተኣዚዙ ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥኒ ብእምነት ተኣዚዙ እሞ ልክዕ ንሕናኻ ደቂ አብርሃም ተዳ ኮይና ብእምነት ክንእዘዝ ይግባአና ምእዛዝ ዘይብሉ ዓይነት እምነት ተዳሃልዩ ሕጊ ኣየድልን ንዝብል ዓይነት እምነት እዚ እምነት ኣይኮነን ብጣዕሚ ሓደገኛ እዩ ስለዚ ክልተ ፀገማት ኣለዉ እዘን ክልተ ጫፋት ክንጥንቀቐለን ይግባአና ሓደ ሕጊ ብዘይ እምነት ዝብሉ ኣብ ናይ ካቶሊክ ኣሎ ኣብ ናይ ኦርቶዶክስ ኣሎ ሕጊ ብዘይ እምነት በቃ ፅቡቅ ነገር ተዳኣ ጌርካ ኣብ ሰማይ ፅድቂ ክሕሰበልካ እዩ ንሰባት ተዳኣ ተኺብካ ክዳን ተዳኣ ኸዲንካ ፅቡቅ እዩ ፅቡቅ ግን እሱ ስለ ዝገበርና ፅድቂ ይሕሰበልና ዝብል ዓይነት እምነት ኣሎ እዚ ግን ብፍጹም ጌጋ እዩ ኢየሱስ ክርስቶስ ምምፃእ ከማን ኣይመድለየን ነይሩ ከምኡ እንተዝኸውን ነይሩ ክርስቶስ ምማት ከማን ኣይመድለየን ነይሩ ስለዚ እዚ ናብ ሕጋውነት ሌጋሊዝም ምድሓንሲ ይግባአኒ ዓይነት እዩ ዝመርሓካ እዚ ናብ ምንታይ ይመርሓካ ኣነ ከምዚ ገይረ እንደ ኣብ ማቴዎስ ምዕራፍ 7 ማለት እዚ ሕጂ ሌጋሊዝም ይበሃል ሕጋዊ ዝኾነ ፅድቂ ይግባአኒ እዚ ዓይነቱ እዩ ዝኸውን ዘሎ ዋላ እስኻ ድገበርካ እንተገበርካ ዋላ ኩሉ ገንዘብካ ወርቅኻ ንድኻታት ዋላ እንተሃብካ እሱ ንፅድቂ ኣይቁፀረልካን እዩ
زيرو ولا حنت زيرو ولا حق تحلقة عسرت تزازات ولا تحلقة السون الصدقي أيقول صار الكان زي ليغاليزم ويكا حقاونت زلبسة صدقي يقبر على خو تبلا لها مالتي أتي خاله أي شاف كنت نقول زقبا أنها بأنصار مالتي أمنت بزي حقي زخا بزحات كريستيانات الله حقي أي لينانيو حقي صوريو حقي بارنتيو حقي ناي أوريتيو نحنا بحدش كيدان بأمنتنا صديقنا بحقي كنا صديقنا بصقاينا صديقنا سلازي ولا حاتيات كوانتا غبركو ولا حق كوانتا فرسكو انا كونكون زغبر زلخو تسغاي زغبر زلو زولو بزحات سبات الله زي مفنطرانا شيطانيو كابزي كنتنق يغبانا امنت بزي حقي انتاي نافقاد راسخا ويكا ناب شفتنتي زمر حكا مالتي كتا ناب شفتنتي زمر حكا بهوتي كم للاي نام مبالي زمر حكا بطعم زي حدغنياي كم زي عينت زي كنتنقولو يغبانا ناب قدسنا حقنيا كرسنا اي مرحكاني انتاي دا كمرحكا لو كل غزي امنت مس حقي امنت مس حقي ازي نافقاد رئسخا زي كونس نافقاد املاخ نختمرح يغبركا سنف حتاتنيا مخانكا بغزا رئسخا كدحن كم زي تخيل اتحبركا انكو اتا حنتي امنت مس جبري امنت بزي جبري موتي ايلوالو قال እግዚአብሔር አምላክ ይቆም ይላል امنت بزي حق محلاو كونتي ترجم البوي مالتي ስለዚህ ካብዚ عينت زي نحنا كنتنك يقبأنا مو كبرات حوات كابزي نايلو معنتي استمهرنا قال قرب حسابات حيزنا هنكون تسفى يقبر بزحات سبات أبزلنا أوان نزي حقن امنتن فلالي من زريقو نجرجن نزي حقن امنتن كلتيو بحادة كم زخيل كابزي كنردا نخيلنا موني مود داتا تقسي أب رومي شمنته كابر بعته سبحان مشتزلا زي آخر ببامو بزي تقسزي حساباتي كود رومي شمنته فقدي أربعته حنتوي وينام بيبيانره أبانا بمنفس بر بسقا أبزين مالالس تدليت حقهم كوينوك ملايو سقاويان زبالو نتناي سقا يمزحاسبو منفسان قنا نتناي منفس يمزحاسبو حجي كل التسابات علو سقاويان علو منفساويان علو يتم سقاويان نتاي يمزحاسبو مالتي نتناي سقا يمزحاسبو نتناي مدراو نقر يمزحاسبو تو منفسان كا نتناي منفس يمزحاسبو اتحاسب سقا مس أملاخ تسألي بمخانو نتحقي أملاخ نتاي أي جزءون أي كونولون دماي معناته بحيل منفس قدس يزقبر ما بسقا تمن ترى أخوانك بخرسوس يكون كانت أمن دلها بمنفس قدس يكون كانت من راحة دلها بخيلتك كم دليتي أبهي وتي تبلا لها مالج إزخا سألي مس أملاخ يلولو فتوم حادها بمنفس قدس زمرحها نتحقق زي عبير أملاخ أبهي وتوم تكبروا قبرهم سلازي توم ناي سقان تايلو مالو تحسب سقا مس أملاخ سألي بمخانو نتحقق أملاخ أي جزءون إيو أي كونولون دمايو وما سلازي تحاسب سقا موتيو تحاسب منفس جنا هيوتن سلامني بتوم بسقا زلو نأملاك كسمرو أي كونولو من إيو سلازي تفللي كل جزء امنت مس جبري كلتي انت دا تتحيزن نأملاك نسمرو لنا مالتيو انت دا أنا بحقي زدحن دبل سبت دا هاليو ازي حقاوي ليغاليزم يقبرو لتصدق مالتيو زخا زعابي جاي اتحادخا انس بامنتي يزدحن حقي ايلينني حقي ايلينني زبلكا انت يقبرالو مالتي ناب شفتنت يزخيدلو قيد بتخي انا بقى ولا دغبركن تغبركو بزي قدس انا بصقا دحينه نختبل يقبركا مالتي هو بصقا خمس دحنكا مرغاغصكو اتحقي ابخا تغبراو خونالو حاتيات كنغس يبلون حاتيات ترى ابخا نغيسو بخرسوس يامن كان مالتي غنا يتحصب كان الله مالتي غنا يصرخان الله مالتي انت انا مملش كحاتيات حق مفراس ابي وقتها زكايه ترى خوينو
ገና ብፀጋ ኣምላኽ ኣይኣመንካን ምክንያቱ ኣባና ብመንፈስ ኣብ ንመላለስ እቲ ጠለብ ናይቲ ሕጊ እቲ ድሌት ናይቲ ሕጊ ኣባና ተግባራዊ ይኸውን ማለት እዩ ሞ ክቡራት ኣሕዋት ኣነ ንስኹምን ኣብዚ መወዳእታ ዘመን እዚ ብምስትውዓል ብእምሮ ክንመላለስ እግዚኣብሔር ብፀጉ ይደግፈና መፅሓፍ ቅዱስ ብንጹር እዩ ዝምህረና ሕጊ ቅዱስ ሰናይን ምዃኑ ክነተግብሮ ዕላማ እግዚኣብሔር ምዃኑ ብንጹር ዝነግረና ሕጊ ግን ንዓና የድሕነና ማለት ኣይኮነን ስለዚ ደሓና ግን ንሕልዎ ቅድሚ ንኢየሱስ ክርስቶስ ምርካብና ንሕና ኣብ ትሕቲ ሕጊ ፍሩዳት ነበርና ማለት እዩ ንኢየሱስ ክርስቶስ ምስ ረኸብና ግን ፀጋ ብልዕልና ሕጊ ብትሕትና ኮይኑ ንሕጊ ረጊፅናዮ ማለት ዘይኮነስ መሊኽናዮ ኣተግቢርናዮ ስለዚ ከሳሲ የብልናን ከነስተውዕል ይግባአና መጀመርያ እንታይ ክመፅእ ኣሎ ክርስቶስ ክመፅእ ኣሎ ትሕጊ ናብ ክርስቶስ ይመርሓን ክርስቶስ ምስ ረኸብና ኣባና መንፈስ ቅዱስ ስለንምላእ ብሓይሊ መንፈስ ቅዱስ ተደሪኽናኻ ነቲ ቅዱስ ዝኾነ ትእዛዛት ከነተግብሮ ንኽእል ድሓር ናብ ፍርዲ ክንቀርብ ከለና ሕጊ እንታይ ይስእን መኽሰሲ ይስእን እዚኣታ መስርሕ ናይ ምድሓን ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንዓይና ኣኻትኩምን ቀሪብልና ዘሎሞ ከምኡ ክንነብር እግዚኣብሔር ብፀጎን ምሕረቱን ይደግፈና ስለዝነበረና ክብሪ ኩሉ ንስሙ ይኹን ጸሎት ጌርና ክንዓጽ ኢና ኣቦ ኩሉ ዝከኣለካ ልዑል እግዚኣብሔር ኣቦ ነመስግነካ ጎይታይ ስለቲ ሓሳብ ዝገለጽካልና ኣቦ ነመስግነካ ኣለና ሕጂ ካብ ዝመወዳእታ ዘመን እዚ ብዙሓት ሰባት ሕጊ ኣየድልየናን ሕጊ ጾር እዩ ዝብሎሞ እግዚኣብሔር ይዒንቱ ልቦም ክትከፍተሎም ጎይታይ ነቲ ናይ ውዲት ናይ ሴጣን ጌጋ ዝኾነ ኣተሓሳስባ ካብ ኣእምሮኦም ከተርሕቆ እቲ ጽቡቕን ሰናይን ዝኾነ ቃልካ ክተስርጸሎም እግዚኣብሔር ይልምነካ ኣለኹ ንስኻ ምሳና ይኹን ኩሉ ዝተረፈ ሰዓታትና ንስኻ ሕለፎ ብስም ተፍቅሮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣሜን